ٽالپر کي ڪاميابي ملي آهي، آزاد اميدوار لال چند مالهي کي شڪست ملي آهي. غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب پيپلز پارٽي جي اميدوار صبا ٽالپر 1,64,788 ووٽ کڻي ڪامياب ٿي وئي آهي، جڏهن ته آزاد اميدوار 81,247 ووٽ کڻي ٻئي نمبر تي رهيو. اوهان کي آگاهه ڪيون پيا غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب پي پي اميدوار صبا ٽالپر کي ڪاميابي نصيب ٿي آهي، جڏهن ته آزاد اميدوار لال چند مالهي هارائي ويو آهي. اوهان کي آگاهه ڪنداسين پيپلز پارٽي جي اميدوار صبا ٽالپر 1,64,788 ووٽ کڻي ڪامياب ٿي وئي آهي. جيالن طرفان جشن ملهايو پيو وڃي. اوهان کي آگاهه ڪنداسين غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب آزاد اميدوار لال چند مالهي 81,247 ووٽ کڻي ٻئي نمبر تي رهيو آهي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين. اين اي 213 عمرڪوٽ تي ننڍي چونڊ ۾ 498 پولنگ اسٽيشنز جا غير سرڪاري ۽ غير حتمي نتيجا اچي رهيا آهن. اوهان کي آگاهه ڪنداسين غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب پيپلز پارٽي جي اميدوار صبا ٽالپر کي ڪاميابي ملي آهي، آزاد اميدوار کي شڪست ملي آهي. غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب پيپلز پارٽي جي اميدوار صبا ٽالپر 1,64,788 ووٽ کڻي سوڀاري ٿي آهي، جڏهن ته آزاد اميدوار لالچند مالهي 81,247 ووٽ کڻي ٻئي نمبر تي رهيو آهي. غير سرڪاري ۽ غير حتمي نتيجا آهن اوهان سان شيئر ڪيون پيا. صبا ٽالپر ڪامياب ٿي وئي آهي، جڏهن ته لالچند مالهي هارائي ويو آهي. اوهان کي آگاهه ڪنداسين اين اي 213 عمرڪوٽ جي غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب پيپلز پارٽي جي صبا ٽالپر کٽي وئي آهي جڏهن ته لالچند مالهي هارائي ويو آهي. غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب 1,64,788 ووٽ کڻي صبا ٽالپر ڪامياب ٿي وئي جڏهن ته 81,247 ووٽن سان لالچند مالهي ٻئي نمبر تي آهي.